Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Mes chers abonnés, merci bien pour l'abonnement. Mes chers élèves, prenez vos livres, vos cahiers d'activité plutôt, à la page 98, à la صفحة 98. On va ensemble, بربي Inch'Allah, corriger les exercices de la page 98 et la page 89. بالنسبة concernant cette chaîne, لا شين هذه بربي ان شاء الله قلت لكم حليتها صافي 10 موا، عندها 10 شهور ما كتبش ربي وخدمت فيها حتى الفصل الثالث. حبيت ندعم بها التلاميذ، حبيت ثاني نتحصل على زابونمون وعلى فيو اوسي باش نكونوا صراحه. مي قاعده نشوف فيها من المستحيلات كار كاين وحيد ما يشوفوش الفيديو بكل، باسكو الفيديو بكل هي اللي تنعت للطفل ولا التلميذ باش يفهم من الاول للاخر. باش انت تشوف 30 سكوند ولا 20 سكوند ولا 1 مينوت ولا 2 مينوت سي انسوفيزون. نحكي سيريوزمون، نحكي صراحه باللي دقيقه ولا زوج من لا فيديو راهي ما تكفيش التلميذ باش يفهم الدرس، باش يفهم اكزاكتومون واش راني نهضر واش راني نقول واش راني نشرح. هذه حاجه. ثاني حاجه بربي ان شاء الله راح نحلو نوتر شين، راح ان شاء الله ça va porter le même slogan et le même nom. راح تهز نفس العنوان ونفس السلوغان الشعار تاع هاد لاشين تاعي باش نبقى نواصل في الدعم تاع التلاميذ بربي ان شاء الله. اون كاو تقفلت هذه بربي ان شاء الله. هذا واش راح نقول. ميرسي بوكو على لي كومونتير، سا مو ريشوف لو كور فريمون. كاين تعليقات حفزتني، خلاتني نخدم اكثر، خلاتني نجتهد اكثر. ميم انا عندي مون فيس اللي اون 5 اني بريمير اوسي، وقاعده نتعب معاه وقاعده نحاول كيما نمد لولادكم. هذه صون دوت، هذه ما تكونوش في شك فيها بلي راح نمد حاجه لولدي ولا مانيش نخدم من قلبي. هذه سوي سيغ اي سارتان كو جو ترافاي دو فون دو مون كور، راني نخدم من اعماق قلبي و جو في بربي ان شاء الله تو سكو جو بو اللي نقدر عليه، و جو في مون بوسيبل باش ان شاء الله نكون كيما نقولوها في المستوى، نحاول باش نكون في المستوى. ميرسي بيان، سامحوني طولت عليكم، مي لازمني هذا الشيء حبيت نقوله، حبيت نوصله. j'aimerais bien تسامحوني. alors je complète par le la les et l apostrophe. je récite la comptine puis je. انا قريت الانشوده puis je apprends par cœur، راح نحفظها من قلبي. لا كومبتين نعوضها بلا. très bien، قلنا هادو لو لا لي et l apostrophe هما واش؟ هما دي كومبليمون. très bien، دي كومبليمون، هما دي برونون كومبليمون، هما ضمائر معوضه لو كومبليمون، نديروها باش نيفيتيو لا ريبيتيسيون. الوغ لا كومبتين راح نعوضها بلا، بيان سور مادام فيمينا تعوض بالفيمينا، مي هنا مانيش راح نكتب بلا افيك لو ا، راح نكتبها ال ابوستروف. علاه نكتبها ال ابوستروف وما نكتبهاش لا؟ هنا مؤنث، تقول لي مدام هنا مؤنث، نقول لك باللي لو فيرب تاعي يبدا avec un voyelle. très bien، وهضرنا على les voyelles قبل. voilà. le plombier vérifie les canalisations d'eau et répare en cas de fuite. les canalisations d'eau هما قنوات الماء، تما عامل الترصيص راه يصلح في قنوات الماء، راه يفيريفي يحوس في قناة المياه باش يلقى العطب ويصلحه. alors les canalisations يعوضهم les. très bien mes chers élèves. La troisième phrase. Maman prépare une tarte aux abricots. Maman حضرت كعكة بالمشمش. Elle va la servir. La tarte. La. très bien. لا هي اللي عوضت لا تارت، باسكو اون تارت الفيمينا يعوض الفيمينا، لو ماسكولين يعوض الماسكولين، بلوريال يعوض البلوريال. الابوستروف نحطها قبل لو فيرب كي يعود يبدا بالفوايال. très bien. Les animaux souffrent des sacs en plastique car ils les avalent. على خاطر يبتلعوها، لي زانيمو قاعدين يعانيو
حيوانات يعانيوا من الأكياس البلاستيكية على خاطر يبتلعوها. Les sacs, des sacs en plastique, bien sûr, avec le pronom complément les. Très bien. J'achète un joli cartable, puis je... Un, c'est un masculin. Voilà. أنا ندير لها le pronom défini le. هذا هو اللي يعوض الكارتابل. ما نقدرش نقول j'achète un joli cartable, puis je le donne le cartable à mon petit frère. هنا جينا فيها la répétition. حنا قلنا هادو les compléments هادو تاعنا les non compléments رانا نحطوهم pour éviter la répétition. تاني حاجة نحب نديرها une petite remarque. Mes chers élèves, أنا le pronom jamais نحطو من الأول, نحطو toujours في la deuxième phrase. Très bien. Alors, je réécris la phrase en évitant la répétition. راح نكتبوا هاد لي فراز en évitant la répétition. كما انا بديت هضرت شويه في الفيديو, مانيش حابه نزيد نطولوا عليكم, بربي ان شاء الله ونوصل المعلومه en même temps. Mes mains sont sales. يداي متسختان. J'utilise le savon pour laver mes mains. راح نستعمل الصابون باش نغسل يديا. alors هنا اللي تكرروا la répétition راهي مع mes mains. alors انا نكتب الجمله هذه mes mains sont sales. J'utilise quoi? Le savon. J'utilise le savon pour... Pourquoi? Pour les laver. Très bien. من أجل غسلهما. وهذه on va l'éliminer. راح نحيوها parce que رانا نيفيتيو في la répétition. J'écris un texte sur la journée de l'eau. Puis je lis le texte. أنا كتبت نص على يوم العالمي للماء ومن بعد نقرأ النص. Alors un texte et un texte c'est le mot répéter. مانيش راح نعاودو. جيكري لا فراز بكل كيما راها, بصح هنا نقول puis je le lis. très bien. le lis. راكم قاعدين تلاحظوا بلي لو هذه رجعت قبل لو فيرب. لو هذه رجعت قبل لو فيرب. alors كلمة لو تكست on va l'éliminer aussi parce que راهي répétition. très bien. تكرار. l'eau de pluie est utile. ماء المطر مفيد. on peut utiliser l'eau de pluie pour arroser les plantes. نقدروا نستعملوا l'eau de pluie pour arroser les plantes باش نسقيو به النباتات. هاي الكلمة المتكررة l'eau de pluie. هنا la répétition. alors pour éviter la répétition il faut remplacer ce mot là par un pronom complément. باش نعوضوها لازمنا نديروا لها le ولا لا ولا ال apostrophe ou bien les. très bien. حنا واش راح نديرو هنايا؟ نكتبو توجور لا فراز. قلنا مع الاول جامي ندير تغييرات لي موديفيكاسيون تاعي راح ندخلوا على لا دوزيام فراز. نكتب لو دو بلوي اي اوتيل. اون بو هنا لو فيرب تاعي on peut l'utiliser. درنا apostrophe parce que mon verbe il commence par un voyelle. très bien les élèves. Utilisez. alors هذه je la limite. très bien. هذه نحيوها pour arroser les plantes. voici هذا هو désolé هذا هو التمارين. راح نرجعوا لا باج 99 لا باج 99 راح نديروا فيها واش قالت لنا التعليمات. جيكري ان تكست كور بور دوني دي كونساي. راح نمدوا نصائح. حنا قلنا النصائح باه نمدوهم il faut il ne faut pas. très bien. هذا واش تعلمنا بور لو مومون. نكتبوا هادو. اوسي تعلمنا لا فراز نيجاتيف نو او با. très bien. هذا واش رايحين نكتبوا تكست تاعنا استعمال هاد النصائح. على واش يحكي لو تكست؟ على لو غاسبياج دو لا نوريتور, على تبذير الغذاء. alors واش نبدا؟ انا قلت ديما مي شيرز élèves لازم تتذكروا بلي مون تكست il faut contient un titre. لازم عنوان. واش نقولوا في العنوان تاعنا؟ nous gaspillons pas la nourriture. très bien. une phrase déclarative simple. voilà. nous gaspillons pas la nourriture. ندير دركا ان فيد. ديما ندير الفيد تاعي وندير المقدمه تاعي اللي هي لانترودكسيون. جو ديفيني نعرف. جو دون ان ديفينيسيون نمد تعريف على لا نوريتور. وش هو الغذاء هذا؟ نقولوا لا نوريتور est importante. وش بها؟ مهم. الغذاء ولا التغذيه مهمه. est importante. pourquoi?
pour la santé. Voilà. هاي une petite introduction. نستعمل دركا il faut parce que أنا le texte تاعي قال لك un petit texte. alors نقولوا il faut quoi مادام الغذاء مهم. il faut manger convenablement. Très bien. Que veut dire convenablement? J'écris sur la table et cette table elle bouge. J'écris convenablement. Il faut manger convenablement. Désolé. Convenablement. Les aliments. Les aliments riches. Très bien. Riches en quoi? غنية بواش العناصر تاعي واش تكون غنية en vitamines. Très bien. Et en protéines. Très bien mes chers élèves. Point. هاني مديت النصيحة الأولى. دوك نقول il ne faut pas. هنا قلنا هنديروها l'obligation. هنا l'interdiction. pour exprimer l'obligation حاجة مهمة باش ننصح بحاجة مهمة هذه pour exprimer l'interdiction باش نمنع القيام بأمر ما. دوك نقولوا il ne faut pas quoi jeter la nourriture. ما لازمناش نرميو quoi. Très bien. La nourriture double R. La nourriture dans les poubelles. Très bien. قلت il ne faut pas. منين جبت أنا الهضرة هذه؟ Bien sûr, mais les éléments périphériques correspondant ce petit texte. Très bien. Il ne faut pas jeter la nourriture dans les poubelles. ما لازمناش نرميو التغذية في الحاويات. alors ندير الخاتمة تاعي نقولوا le gaspillage. C'est quoi le gaspillage mes chers élèves? Très bien. Le gaspillage هو تبذير. Le gaspillage est un quoi? est un mauvais comportement. هو سلوك ما به سيء. comportement. Très bien. Point. Je termine mon petit texte. J'aimerais bien qu'on وصلت المعلومة. Mes chers élèves, essayez d'écrire au moins, حاولوا تكتبوا au moins dans chaque jour une petite phrase avec il faut et il ne faut pas. راح تتدربوا وتقدروا ديروا بربي إن شاء الله ودعية وحدكم. Mes chers élèves, à bientôt et au revoir.